مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم ولاگی داشته باشیم در جمعه بازار پیش از عید شهر رشت. امروز جمعه 24 اسفند ماه و ساعت حدود 10:30 صبح. امسال نیمه دوم اسفند ماه تصمیم گرفتیم ولاگ هایی از حال و هوای بازارهای محلی گیلان برای شما عزیزان تهیه کنیم. جمعه قبل به جمعه بازار لنگرود سر زدیم و ولاگ گرفتیم و امروز هم به جمعه بازار شهر رشت اومدیم. جمعه بازار شهر رشت در واقع بازارچه کوچیک تازه تأسیسیه که در حد فاصل میدان فرهنگ و میدان پاسداران در نزدیکی انتقال خون برگزار میشه. در روزهای عادی در حجم کم، ولی خب در این روزها پرشور و شلوغه و به نسبت بازارهای دیگه قیمت اجناس اون خیلی مناسب بود. بازار میوه و تره‌بار و محصولات محلی. چند وقت پیش هم ولاگی از این بازار و همچنین یک شنبه بازار مسکن مهر شهر رشت تهیه کردیم که لینکشون رو براتون در قسمت توضیحات همین ویدیو قرار میدم. پلیلیست شهر رشت کانال ما پر از ولاگ های جذاب و دیدنی از حال و هوای بازار رشت، شهرداری و جاهای دیدنی شهر رشته. پیشنهاد میکنم که حتما بهش سر بزنید. صحبت رو کوتاه میکنم تا از جو و فضای بازار لذت ببرید. لایک، کامنت و حمایت فراموش نشه. پیشا پیش سال نوتونم مبارک. از اون باز نچردیم عاشق سخنی واقعا نه بابا عاشق خودش نه پول از من گرفترم چرا نمیتونی کیک بخوری؟ چه رومار زده اهورا یا 25 یا آخر 8 چرا با نیم کیلو
بیا بالا قربان جان ببین نیم کیلو به 50 77 اصلا نمیشه اردکی دونی چه غازی اردکی چنده؟ حاجی دمپایی چنده؟ مرغی چنده؟ مرغی هفت مرغی اصله اینم 20 تومن قاضی 20 غازم ارزون میده آجی قاضی 20 تومن مرغی دستتون در نکن آره این 65 تومن 60 تومن خوب داره میدم ببر جان پلاستیک اونجا جمع کن آقا تی عالیه گوجه بیار عالیه جالب کنم زمین نه بالا داشتم از من قربونت برم خانم میشه بخشه به سرشه 240 یا علی چشتو بخورده یا علی داری نبردی آج کنه آقا 40 تومن آقا برای 40 استخوانی 40 تومن اصلا نمیشه این دوغم هست داره؟ دوغم هست آقا بیا آقای موضوع همجوری 50 تومن 50
یک میلیون 20 بزنم. نیست قیمت بگیریم. حالا نومید اصلا شما شما اینونه چیه؟ گندمی خسته نباشه آشان. نون برنجیه؟ آیا بوشه یه بازی نره بگی این جفتیات پیشو 50 چند و سایگای بزرگ میشه گرانتره اصلا بری 30 تومن آقا اصلا 30 تومن 50 به 30 تومن اصلا 50 تومن 70 تومن صبح حالا 50 تومن 60 تومن 1 کیلو 200 گرم بیا آقا جان 30 تومن 60 تومن انا جلال بابا فهمست مشکل من ورده بارم شهرم این قدم ها جرفان ماهی خرید کردیم. اصلا نباشه. کوچیکه نه دست درد نکنه شنبه میام چی باینی؟ خودم تمشون خموری چه خودم اما انا عم انت بيجي بعد شوي هنا بقى ما يمكن جاي بيجي مكان ما بيجي مكان صدري بعد فوق
ببینید چه دور خودتون یعنی ببینید دو کیلو زیتون حاصل تازه بار 100 تومن یه مهملی هم زیتون حاصل تازه بار 100 تومن مهملی پاک شده برای خودم از این سبزه نارنج گرفتم. میخوای برات بگیرم؟ تازه آجیل آقا زیر قیمت مغازه آقا سیر چه درش؟ سیر 70 باشه. بیا باید کنم سازرم بیسه بند دو سواد اولی بتاعي اولی به وجهك گذاشته سه تا خدا برکت بده توجه فرمایید گوجه بدی برو میشه بایشون برو میشه بای قیمت مصرف مغازه حالا اگه با تخفیف بده فروشگاه به چند تا بیشتر نمیدن تلفن شما بکشی؟ اسمعوني ترويجي برو آقا برو داداش انا خالی کردم 22 تا گذاشتم روش نگاه کن 30 این 55 نیاز 20
قیمت 45 30 هم میرسه 30 درجه هم باید خوردم دیدم ساچمه 6 ساعت باید بپسیم شلغم 10 تومن شلغم 10 تومن آقا یه دو کاوی خوب آوری بوش ما ایده وشنم کم به سلامت خوش آمدید همش رانو کوی رانو همش رانو خود رانو کو بس يكرر كل ما روز میداری تست خیلی میگه پردال پرتقال محل شیرین الو عالیه خورشتی فقط 120 تومن گردو 200 تومن